گورنمنٹ عطا شاد بوائز ڈگری کالج تربت کے زیر اہتمام ڈگری کالج تربت کے سابق پرنسپل پروفیسر غلام رسول خالد بلوچ کی یاد میں کالج آڈیٹوریم میں تعزیتی ریفرنس منعقد کیا گیا، جس کی صدارت پرنسپل حاجی اکبر بلوچ کر رہے تھے اور مہمان خاص سابق وزیر اعلیٰ بلوچستان اور نیشنل پارٹی کے مرکزی صدر ڈاکٹر عبدالمالک بلوچ اور اعزازی مہمانان میں سابق صوبائی وزیر اور صوبائی صدر میر رحمت صالح بلوچ، مرکزی خزانچی حاجی فدا حسین دشتی، بی آر سی کے پرنسپل پروفیسر ڈاکٹر واحد بخش، معروف ادیب سابق پروفیسر غنی پرواز، ڈاکٹر نعمت اللہ گچکی، ڈاکٹر نور بلوچ ایڈووکیٹ، مجید دشتی ایڈووکیٹ، مشکور انور سمیت کالج کے لیکچرار اور پروفیسرز موجود تھے۔ تعزیتی ریفرنس کا آغاز تلاوت قرآن پاک سے ہوا۔ ڈاکٹر مالک بلوچ نے کالج میں پروفیسر غلام رسول خالد بلوچ کے نام سے منسوب آڈیٹوریم کا افتتاح بھی کیا۔ تعزیتی ریفرنس سے کالج کے پرنسپل پروفیسر حاجی اکبر علی، پروفیسر واحد بخش بلوچ، رحمت صالح بلوچ، ڈاکٹر نعمت اللہ گچکی، پروفیسر عبدالباقی بلوچ خان اور ڈاکٹر عبدالمالک نے خطاب کیا۔ خالد صاحب بہ زندے بارہ گوشگا مردم ءَ را چو بری بری منا خاص طور ءَ تکلیف بی۔ خالد صاحب یک سکیں ایمانداریں انسانے ات۔ مطلب من تصور کت کو نکنیں کہ خالد صاحب ءِ ایمانداری چچو کسے اے دورا گار انت۔ خالد صاحب زانتکارے ات۔ او من برے برے سوچی کہ 60 ءِ دہک ءَ خالد صاحب ءَ آ زمانہ پی سی ایس و سی ایس ایس سک ارزان اتاں۔ آ پرچہ نہ کت و استادے بوت۔ شاید آئی ءِ کمٹمنٹ ءَ گوں ہمے تعلیم ءَ کہ من بجائے افسرے بہ بیں، من رویں گونڈو وانینی۔ کہ آ مئے استاد بوتا، من آئی اسٹوڈنٹ بوتگوں، آ منی پرنسپل بوتا، ادا من چرائی ءَ چہ سک باز سکتا اور ما آ وڑیں استاد، آ وڑیں پت ما اے دمگ ءِ تہا چو کم گندیں۔ من نوشیں کہ باقی خدا نخواستہ کم شر نہ آں، بلے ہر یک کہ وتی یک حد و حدودے بیت کہ واجہ خالد صاحب ءِ حد چما چہ انچو برزے کہ مارا لوٹی، مئے استاداں لوٹی، ما آئی ءِ وڑیں زندے بگوازیناں، ما ہمائی ءِ وڑا سادہ زندے بگوازیناں۔ منی وڑیں یک ادنائیں سیاسی کارکنے ہما ہستی ءِ تعزیتی ریفرنس ءَ گپ جنگ ءَ انت کہ آ ہستی ءَ وتی پورئیں زند قوم ءِ خدمت ءَ پہ وقف کرتگ۔ انچو واجہ ءَ گپ جت، ما وتی ہما باکرداریں، باصلاحیتیں مردمان کہ یاد کناں، گڑا ما عہد بہ کناں کہ پروفیسر خالد صاحب ءِ وڑیں یک ہستی یے، آئی ءِ کرد ءَ، آئی ءِ ہما سوچ اور ویژن ءَ ما زندگ بداراں۔ واجہ ءِ تعلیمی خدمات و سک باز آں، آہانا آئی تعلیمی خدماتانی سرا ہما دورے مردم کہ آئی ءِ گما ہمگرنچ بوتگاں، ہما دورے مردم کہ آہانی گما ہمکار بوتگاں، ہما دورے مردم کہ آئی دست شفقت ءِ چیرا ونت، آ بہتر بیان کننت۔ غلام رسول خالد یک سکیں مزنیں شخصیتے بوتگ و آ گیشتر سے حیثیت ءَ زانگ و پجارگ بوتگ۔ یکے انسانی حیثیت ءَ، دومی استاد حیثیت ءَ و سیمی افسر حیثیت ءَ۔ انسانی حیثیت ءَ آ یک سکیں بے شانیں و تچکیں مردمے بوتگ۔ چہ غرور و تکبر ءِ ڈولیں سلیں عادتاں پاک بوتگ۔ عام مردم ءِ ڈولا پوریں زندگی وتی گوازینتگ۔ واجہ غلام رسول خالد ءِ زند ءِ گیشتری بہر پہ علم، پہ زانت، پہ شعور ءِ شنگ و تالانی ءَ گوست۔ آئی ءِ زند ءِ تانسریں متاع و مڈی بس ہمے یکین ات کہ راج ءِ ورناہانا، راج ءِ سولیں پسگانا، اے نودربرانا چہ علم و زانت ءِ و شعور ءِ مڈی و گنجاں سرریچ و سرفراز بکن۔ کالج کے پرنسپل پروفیسر اکبر علی بلوچ نے آخر میں تمام مہمانوں کا شکریہ ادا کیا اور مہمانوں اور پروفیسرز کو یادگاری شیلڈ پیش کی۔ پروگرام کی نظامت کے فرائض پروفیسر باقر علی شاکر نے سر انجام دیے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔